السلام علیکم۔ ہاں ویورز، تہاݙا بھائی سرائیکی منڈا عثمان اکرم تے تساں ݙیہدے پئے وے اپݨا چینل عثمان اکرم وی لاگ۔ اڄ ہک اینجھی کہاݨی گھن کے آئے ہیں، امید کریساں کہ اے کہاݨی شاید تہاݙی زندگی بدل ݙیوے یا تہاکوں ہک سبق مل ونڄے۔ اے کہاݨی ہک اینجھے ٻال دی ہے جیڑھا کہ زندگی اپݨی مشکل اچ گزاریس، ٻہوں زیادہ مشکل، غریب حالات، تنگ دست حالات ہن انہیں دے، ٻہوں زیادہ ایویں آکھو غربت دی خود جیڑھی آخری لسٹ ہوندی ہے ہوندے اچ ہئی، لیکن ہوندی زندگی کیں بدلی ہے۔ تساں ݙیہدے ہوسو اکثر ٹک ٹاک تے فنی ویڈیوز تے اینڈ they وچ ہوندی کھل استعمال کیتی ویندی ہے۔ ہوندی کھل اکثر استعمال کیتی ویندی ہے۔ ہوندی ہک کھل ہوندی زندگی بدل سٹیا سی۔ او کیں بدل سٹیا سی، ہیں ویڈیو دے وچ میں اڄ تہاکوں ݙسݨ والا ہاں۔ ہاں ویورز، حالی تک وی میرے چینل عثمان اکرم وی لاگ کوں سبسکرائب نہیں وے کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر گھنو تاکہ میری جیڑھی نویں ویڈیو آوے او تہاݙے تلاں بآسانی پہنچ ونڄے۔ ویڈیو شروع کریندے ہیں۔ ہیں ٻال جیڑھا تساں سکرین تے ݙیہدے پئے وے، ہیندا ناں ہے البرٹ۔ اے گھانا دے، گھانا ہک شہر ہے امریکہ دا، یا امریکہ دا ہے گھانا۔ اتھوں دا اے رہائشی ہے، ہیندا ناں ہے البرٹ۔ اے ٻہوں زیادہ ہنے دے حالات مالی ٻہوں زیادہ کمزور ہن تے ہنے دے خواب وی پورے نہ تھئے ہن۔ مالی پریشانی دی وجہ کنوں، غربت دی وجہ کنوں اے تھوڑا جیہاں جیڑھا نا پڑھائی دو یا پڑھائی پڑھ وی نہ سڳیا۔ اے اپݨے بھیݨ بھراویں کوں وی نہ پڑھا سڳے۔ ہنے دے ماء پیو اتنا زیادہ غریب ہن، غریب جیویں آکھو آخری لسٹ تے ہن۔ تے اے کیویں مشہور تھیا؟ لیکن اے اپݨی جیڑھی ہک قسم دی غربت ہوندی ہے، ہوکوں پریشانی نسی بݨائی۔ کھل ہس تے دلکش ایندی ہسی ہئی، اینجھی ہسی ہئی، اے ٻہوں زیادہ لوکیں کوں پسند، مطلب کہ ٻہوں زیادہ وی آئی پی تے دل کوں چھو چھو جیویں مطلب کہ چھو ویندی ہے ہک قسم دی ہسی کھل۔ ہک بندہ کھلدا کھڑے تاں ہوندی ہے نا، ہک بندے کوں ہسی پسند آ ویندی ہے، یار ہیندی پیاری ہسی ہے، میں بندہ ݙیکھ تے خوش تھی ویندے۔ ایں ہی قسم دی ہوندی خوشی ہے۔ تے ولا جیڑھا نا او ایویں کھلدا ہا، ہر ٹائم خوش خوش رہ ویندا ہا، اتنا مالی پریشانی، غربت، فاقے ہوندے ہن ہوندے گھر، لیکن ولا وی خوش ہوندا ہا۔ فاقے کئی کئی ݙینہہ تک ہی، جیڑھا تساں ݙیہدے پئے وے، ہیندے گھر کئی ݙینہہ تک فاقے ہوندے ہن، لیکن اپݨی غربت کوں مجبوری نسی سمجھی۔ اے زیادہ جیڑھا نا اکثر کھلدا رہ ویندا ہا۔ ولا ہک ݙینہہ اے کھلدا ٻیٹھا تے ہک اجنبی ہوکوں ایندی کھل ٻہوں پسند آئی ہے۔ او آکھیسی کیوں نہ ہیندی ویڈیو بݨائی ونڄے۔ ویڈیو بݨایسی ہک شارٹ کلپ نکا جیہاں، او ہیندا ایویں بݨا گھدیسی پریں کنوں۔ لیکن کیا پتہ ہا ہوں چھوہر دی زندگی اوہو کلپ ہک بدلݨ والا ہا۔ ہوکوں پتہ کائنا ہا میری زندگی ایہو ہک کلپ، یا ہوکوں پتہ اے وی کائنا کہ میری ویڈیو بݨدی پئی یا کائنی بݨدی پئی۔ ہک کلپ ہوکوں ہوندی زندگی بدلݨ والا ہا۔ تے او جیڑھا اجنبی ہئی، او ہوندی ویڈیو سوشل میڈیا تے جیڑھا نا چا سٹیوس، اوہو ہک ٹوٹا نکا جیہاں، پتہ نہیں کئی ہا 10 سیکنڈ دا ہا یا 5 سیکنڈ دا، ایویں چھوٹا جیہاں ہک ٹوٹا فیس، مطلب کہ سوشل میڈیا تے چا سٹیوس۔ دن دیہاڑے ہوندی ویڈیو وائرل تھیندی ڳئی ہے، لاکھیں چ ویوز، کمنٹ پیارے جیہے، عوام بڑی پسند کرݨ پئے ڳئی ہوکوں۔ ہوندی ہک ویڈیو ہی ہوندی قسمت بدلݨ پئے ڳئی ہے۔ ہوکوں ٻہوں ٻہوں لوکیں جیڑھا نا پسند کرݨ پئے ڳئن۔ ہوندی ویڈیو کئی ممالک تک سفر کریندی رہ ڳئی، کئی ممالک تک سفر کریندی رہ ڳئی تے کئی ممالک آلے لوگ ہوکوں ٻہوں پسند کرݨ پئے ڳئن، ہوکوں مطلب کہ پیار کرݨ پئے ڳئن، ہوکوں مس کرݨ پئے ڳئن۔ لیکن ہوندے جیڑھے حالات ہن او ٻہوں زیادہ سنگین ہن، پتلے ہن۔ تے ٻاہر دے ممالک آلے جیویں ٻاہر the country, other country آلے ہوندی ہیلپ کرݨ شروع کر ݙتو نے۔ ہوندی ویڈیو ملین اچ، لکھیں اچ، کروڑیں اچ ویوز گھنݨ پئے ڳئی، ٻہوں زیادہ مشہور تھیوݨ پئے ڳئی۔ تے ہوندی جیڑھی ہک کلپ ہا کھلݨ والا، او عوام اپݨی فنی ویڈیو اچ استعمال کرݨ پئے ڳئی۔ تے ہوندی ٻہوں زیادہ وائرل تھیندی ڳئی، تھیندی ڳئی۔ تے خیر، ہوکوں جیڑھا نا ادر کنٹری آلے پیار کرݨ پئے ڳئے تے جیڑھا نا ہوکوں ہیلپ انہیں دی کرݨ پئے ڳئے، انہیں دی، کیونکہ مالی حالات ٻہوں زیادہ سنگین ہن۔ ات ڳالھوں کجھ کجھ ݙے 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 انہیں the help کریندے رہ ڳئے۔ اڄ او الحمدللہ، اڄ او اپݨا گھر گھن گھدیسی، بنگلہ، جیڑھا تساں ہیں ویڈیو اچ ݙیہدے پئے وے۔ الحمدللہ، اے ہیں چھوٹا ٻال ہک اپݨے پورے خاندان دی زندگی بدل ݙتیسی۔ تے اڄ ہیندا ہک البرٹ دا اپݨا ہک گھر ہے، الحمدللہ۔ تے ہݨ اے کروڑیں اربیں دی جائیداد دا مالک وی ہے۔ ہیکوں کیا پتہ کہ ہک میری ہسی، ہک میری ہسی میری زندگی بدل ݙیسی، میکوں فقیر توں امیر بݨا ݙیسی، میکوں زمین توں اسمان تے چا ویسی۔ ہوکوں اے علم کائنا ہا۔ تے اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہا کہ زندگی دے وچ کبھی پریشان نہ تھیوے۔ اللہ سائیں جݙݨ تہاݙا ہتھ وٹھیسی، ایں نہ جو یار روزگار کائنی لڳی، یہ وہ، اساں ٻہوں پریشان ہوں اپݨی روزگار کیتے۔ اللہ سائیں ذریعہ بݨا ݙیندا رہندے۔ ہݨ ݙیکھو ہیندی ہک ہسی، ہیکوں پتہ کائنا میری کوئی ویڈیو بݨیندا پئے، ہیکوں اے وی پتہ کائنا کہ میری ویڈیو، ہیکوں ایہو بس پتہ ہے کہ عوام ہیکوں چاہݨ پئے ڳئی ہے۔ بعد وچ ہیکوں پتہ لڳے کہ میری اے ویڈیو اے بݨائی ہا صحافی تے میری وائرل تھی ڳئی ہے۔ اے ہوندے جیڑھا نا قسمت دا کھیل۔ اللہ سائیں جیندا ہتھ پکڑے تاں ہیکوں جیڑھا نا کوئی گرا نہیں سڳدا۔ اللہ سائیں ہتھ جیندا چھوڑ ݙیوے تاں ہیکوں کئی اتے آن نہیں سڳدا۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ سائیں جیکوں عزت ݙیوے ݙے سڳدے، جیکوں ذلت ݙیوے ہیکوں کئی نہیں عزت ݙے سڳدا۔ باقی ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہا کہ ہمیشہ کھلدے رہو، ہسدے رہو، مسکریندے رہو، تے اللہ سائیں جیڑھا نا تہاݙا ہتھ کݙہیں نہ کݙہیں پکڑ گھنسی۔ محنت کریندے رہو، انشاءاللہ، انشاءاللہ ہک نہ ہک ݙینہہ تساں کامیاب ضرور تھی ویسو۔ باقی لو you تھی ڳیا آل فرینڈز۔ ویڈیو چنڳی لڳی ہے تاں جیڑھا نا لائک تے سبسکرائب کر ݙیسو تاکہ میری جیڑھی مزید ویڈیو آوے او تہاݙے تلاں بآسانی پڄ ونڄے۔ باقی لو you تھی ڳیا آل فرینڈز۔